بۈگۈن سىلەرگە ئۇقتۇرىدىغان ھېكايەم مەمتىلى ئەپەندى توغرىسىدا. پاكىز بولماق كېرەك. بىر كۈنى مەمتىلى ئەپەندى ئۆزىنىڭ بېقىۋالغان ئوغلى ۋە شاگىرتى مىرئەخمەتنى ئەگەشتۈرۈپ مەكتەپكە ئىشقا كېتىۋېتىپ، دىققىتى توپىغا مىلىنىپ ئولتۇرۇپ، ئاللىقانداق بىر ئويۇننى ئويناۋاتقان 6 ياشلار چامىسىدىكى بىر بالىغا چۈشۈپتۇ. مەمتىلى ئەپەندى دەرھال توختاپ، ئېڭىشىپ، بالىنى تۇرغۇزۇپ، ئۇنىڭ ئۈستى-باشلىرىدىكى توپىنى قېقىپتۇ. قېقىشتۇرۇپ ئۇنىڭدىن: «ئوغلۇم، كىيىمىڭنى مۇشۇنداق پاسكىنا قىلىۋەتسەڭ، ئاناڭ خاپا بولمامدۇ؟ توپىدا ئوينىما، ئاغرىپ قالىسەن» دەپتۇ. يانچۇقىدىن ياغلىقىنى چىقىرىپ، ئۇ بالىنىڭ يۈزىنى سۈرتۈپ، ئۇنىڭغا داچەن پۇلدىن بىرنى تۇتقۇزۇپ قويۇپتۇ. دەل شۇ چاغدا ھېلىقى بالىنىڭ ئانىسى ئۆيدىن چىقىپ قاپتۇ. ئۇ ئايال مەمتىلى ئەپەندىنى كۆرۈپ ھەم خىجىل بولغان، ھەم جىددىيلەشكەن ھالدا ئاران ئەھۋال سوراپتۇ. مەمتىلى ئەپەندى سالىمىنى ئىلىك ئېلىپ، ئاندىن تەبىئىي قىياپەتتە: «بالىڭىزغا ئوبدان قاراڭ، ساغلام، پاكىز چوڭ بولسۇن، پاكىز يۈرۈشنى ئۆگەنسۇن. بىزدە كۆيۈك يامانمۇ، كۆنۈكمۇ دېسە، كۆنۈك يامان دېگەن گەپ بار. ھازىردىن باشلاپ قانداق كۆندۈرسىڭىز، كېيىن شۇنداق چوڭ بولىدۇ» دەپتۇ. ھېلىقى ئايالمۇ خىجىل بولۇپ، مۇلايىملىق بىلەن بېشىنى لىڭشىتىپتۇ. «ئۆزلىرىنىڭ ئالدىدا بەك ئۇيالدىم، ئەپەندىم، كەچۈرىسىلەر» دەپتۇ. مەمتىلى ئەپەندى بىلەن مىرئەخمەت مەكتەپكە قاراپ مېڭىپ كەتكەندىن كېيىن، ھېلىقى ئايال مەمتىلى ئەپەندىگە ھۆرمەت نەزىرى بىلەن قاراپ قاپتۇ. يەنە بىر كۈنى مەمتىلى ئەپەندى مەشەد بازىرىدىكى بىر ئاشخانىدا بىر نەچچەيلەن بىلەن مانتا يېگىلى كىرىپتۇ. ئولتۇرۇپ بولغاندىن كېيىن مەمتىلى ئەپەندى بۇ ئاشخانىنىڭ تازىلىقىنىڭ ناچارلىقىنى ھېس قىپتۇ. مەمتىلى ئەپەندى قوپۇپ چىقىپ كېتىشنى ئەپسىز كۆرۈپ، ئىلاجسىز ئولتۇرۇۋېرىپتۇ. لېكىن تاماق چىققۇچە يېنىدىكى پىچىقىنى چىقىرىپ، پىيالە چەينەكلەردىكى داغلارنى قىرىپ ئولتۇرۇپتۇ. بۇنى كۆرگەن ئاشخانا خوجايىنى ئوڭايسىزلانغاندىن: «ئەپەندىم، بۈگۈن ئۆزلىرى ئاشخانىمىزغا تۇنجى قېتىم مېھمان بولۇپ كىرگەندە يەرگە قاراپ قالدىم. شاگىرتلار ياش بولغاچقا تازىلىققا دىققەت قىلىپ كېتەلمەپتۇ. مېھمانلارغا تائامنى ئۆز قولۇم بىلەن راسلاپ بېرەي» دەپتۇ. مەمتىلى ئەپەندى: «كېرەك يوق، كېرەك يوق. بۇنداق ئەھۋاللار بولىدۇ. لېكىن بۇ ئىشلارنى تۈزەتمەي بولمايدۇ. بۇ خەلقنىڭ سالامەتلىكى بىلەن مۇناسىۋەتلىك چوڭ ئىش. شۇڭا دىققەت قىلىشىمىز كېرەك» دەپتۇ. ئولتۇرغانلارنىڭ ھەممىسى مەمتىلى ئەپەندىنىڭ سۆزىدىن قايىللىق بىلەن باش لىڭشىتىپ تەستىقلىشىپتۇ.